Sisters, thank you to you for being here and making today what it is. My brothers and sisters, Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. May the peace and blessings of God Almighty be upon one and all. Thank you very much. And that positive young man, I don't have to tell you who his father is. You could have put two and two together and get four there right away to know he is coming under the leadership of his dad. And I want to thank you very much. And this is something to remind you here. Education is vital for your children. Academic education and religious education, they go hand in hand in order to produce a quality child. That's missing today. We have a lot of educated children who are educated academically, but the religious part is missing in their life, so they're still astray from their leader, from their religious point of view. I'd like to recline our guests all the way from Saudi Arabia. But Hakim was so busy, he's now showing me that the gentleman was calling and we missed his call. We're trying to get him back and on the phone. If we do so, we'll get him. But I'd like to invite our Maulana to do our final, our Ta'zeem. Maulana Masood to come up. And I'd like to also invite the Imam of the Lenora Masjid. Imam of the Lenora Masjid to come. He'll do the closing dua for us too. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأموال مقتحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله اللهم امين ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين استغفر الله ربي من كل وذنب لا حول ولا قوة الا بالله العلي العظيم اللهم اني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب الا انت فاغفر لي مغفرة من عندك وارحمني انك انت الغفور الرحيم ان الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم صلوا عليه ربنا اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وذكيرنا وكبيرنا وانسانا اللهم من أحييته منا فتوفه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا إلا الذين ربنا إنك رؤوف رحيم لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين ربنا اغفر لي وارحم وأنت خير الراحمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم صلوا عليه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين برحمتك يا أرحم الراحمين.